انہاں رینج وچ اتھا تساں کی اساں پہلے دسیا کہ اساں سرکی نے مقام پر موجود ہاں۔ تے جناب بھائی اساں نال اساں کی جوائن انہاں کیتا، ماشاءاللہ بڑے خلوص والے آدمی ہے۔ تے اساں تساں نا انہاں نال تعارف کروانے، انہاں نال باقی انہاں نے فن نے حوالے نال تساں کی گائیڈ دینے ہاں۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام جناب۔ صحت طبیعت ٹھیک ہے؟ شکر الحمدللہ، اللہ پاک نا بڑا احسان۔ اچھا، اساں کی پتہ چلیا کہ تساں پوٹھواری ثقافت نے حوالے نال بڑا ایک شوق رکھنے ہو اس فیلڈ وچ، اور اس نے حوالے نال کوئی آگاہی اگر ساڑے ناظرین کی دینا چاہو تو۔ جی جناب، کوئی شک نہیں اس گلا کی کہ بھئی ثقافت وچ اساں آئے ہاں، وابستگی ہے ساڑی ثقافت نال، کیونکہ پوٹھوار نی ثقافت نہیں ہے، یہ کشمیر نی ثقافت ہے۔ بے شک۔ کہ حالانکہ ہن انگلینڈ وچ ہی ماشاءاللہ اس ثقافت کی بڑا عروج ہے اس وقت موجودہ دور وچ۔ بالکل۔ بہرحال جس طریقے نال پرانے دور وچ لوکاں محنتاں کیتیاں، فن کی عروج پر آندا، بڑے اچھے طریقے نال محفلاں ہونیاں سن، پرانے لوگ سے۔ جی۔ وقت نے لحاظ نال بڑی بہتری سی۔ ہن جوں جوں وقت آیا، چینجنگ ہونی پئی، پر ہن موبائل دور بھی آئی گیا، اس کا ایک ہونی سی۔ جی۔ اور ہن آہستہ آہستہ سسٹم بدلی گیا، ہن محفلاں پر اتنے لوگ کوئی جانے، ہن فوناں پر لوگ تکنے، پہلاں وہ شعر خوانی نا وہ طور طریقہ اتنا رہیا۔ جی۔ آہستہ آہستہ بدلی ہے۔ بہرحال اساں، بہرحال اس فیلڈ وچ ہاں، بابا پوٹھوار راجہ محمد ابراہیم صاحب ساڑے استاد ہیں اس فیلڈ نے اندر۔ تے بہرحال اساں اس فن وچ طالب علم ہیں یا ہاں کوئی اساں کوئی بڑے فنکار ہاں یا اچھا، کوئی تساں اس خدمت، تساں اس فن نی جیڑی خدمت کرنے ہو، او شعر خوانی کرنے ہو؟ جی، بالکل۔ اس فن نی خدمت واسطے یہ ہے کہ بے لوث بندہ کرے، لالچ نہ رکھے۔ لالچ نہ رکھے۔ حمد نعت پیش کیتی جائے، کلام پیش کیتی جائے، اس نے وچ لالچ نہ رکھے۔ اج کل اصلیت یہ ہے کہ لوگ پیسے پیچھے پے، پیسہ کوئی شے نہیں ہے کہ جی۔ پیسہ کوئی شے نہیں۔ بالکل۔ اچھا، اساں یہ دسو کہ تساں کلام جیڑا پیش کرنے ہو، تے تو لفظ کرنے ہو یا تساں ترنم نال کرنے ہو یا وہ ساز نال کرنے ہو؟ ساز نال۔ اچھا، ساز نال پیش کرنے ہو۔ سر، کیا حال ہے؟ ٹھیک ہونا کہ تساں وہ سٹیج سیکرٹری نے جیڑی خدمات ہونی، وہ ایک بندہ سر انجام دینا، جس کی تساں آخنے، آکھ سکنے کہ تے تو لفظ شعر پڑھنا، ایک ہونا کہ ترنم نال تساں ساز نال پڑھنے ہو۔ نہیں، ساز نال۔ اچھا، ساز نال۔ شعر خوانی۔ شعر خوانی۔ شعر خوانی۔ تے تساں دسنے ہو کہ جناب راجہ ابراہیم صاحب جیڑے، وہ تساں نے استاد محترم ہیں۔ جی، جی۔ تساں کتنا عرصہ ہویا اس فیلڈ وچ آئے ہو؟ تقریباً 4 سال ہوئی گئے۔ اچھا، 4 سال ہوئی گئے۔ تے کتنا تقریباً سیکھیا نے اس نے تو؟ سیکھیا ظاہر ہے، یہ سمندر ہے۔ سمندر ہے، کوئی شک نہیں۔ موسیقی ہے، سمندر ہے، اس نے بندہ ساری زندگی سیکھنا ہی رہنا۔ سیکھنا ہی رہنا۔ تے جیڑا بندہ آکھے کہ میں استاد ہاں یا کوئی میں سیکھنا، تے وہ بندہ فیل ہی ہونا، ظاہر ہے۔ بالکل۔ ایک اور سوال ہے کہ برتری کوئی نہیں کسا حاصل۔ جی، جی۔ ایک اور سوال ہے کہ تساں پروفیشنلی اس فن کی استعمال کرنے ہو یا ایز اے شغل نے طور پر؟ ایک ہونا کہ تساں پیسہ کمانے واسطے کرنے ہو، ایک ہونا کہ تساں ایک بندہ جس تے خالی شغل واسطے محفلاں کرنا۔ جی، پر اس بارے نال گل یہ ہے کہ تساں کی دسیا نا کہ اساں نہ ساڑی ایک وراثتی کم سا، گھر کی تربیت نہیں ساڑی۔ بس ایک بڑیاں لوکاں کی، پرانیاں لوکاں کی سنی تے اساں آئے ہیں اس فن وچ۔ ساڑے دلا چ شوق پیدا ہویا کہ اساں بھی اس فن آئے ہیں۔ پر اس فن کی خدمت کیتی جائے، اچھا فن آ۔ اور کئی نہ کماں تے اچھی چیز اس نے وچ کلام پیش کیتی جانی، ادب نے محفل ہے۔ ادب نے محفل۔ اچھا، جیڑی کوئی ایک اور سوال تساں اگے ساڑا آخری اور سوال ہوسی، وہ یہ ہے کہ جیڑی یہ چینجنگ اس فن وچ ہونی پئی، اس نے حوالے نال کیا دسو؟ ساز وچ بھی یا کچھ ہور چینجنگ کافی ساری ہوئی گئی۔ اگر پہلے نے شعر خوانی کی تکیا جائے، حال وچ جیڑی ہن شعر خوانی ہونی، انہاں وچ کافی سارا فرق ہے۔ اس نے حوالے نال تساں کیا بات؟ اس نے حوالے نال جناب گل یہ ہے کہ پہلے دور جیڑی ساز نے حوالے نال تساں گل کیتی، سازاں نے حوالے نال پہلے دور ہی تے جس لے بانی ثقافت راجہ خوشحال صاحب سے، اس دور ہی تے گھڑا دستار ہی ہونا سی۔ آہستہ آہستہ پھر چینجنگ ہوئی، اس دور ہی تقریباً باجا وغیرہ نال آئی گیا، آہستہ آہستہ کر کے۔ ہن تاں بدلا جانا، کلاسیکل چیزاں آئی گئیاں، اس نے شعر خوانی وچ بہت ساریاں جیڑیاں او چینجنگ، بہت ساری چینجنگ ہوئی گئی۔ تکو کہ ہن سہ ملوکی جیڑی او کئی طرزاں وچ پڑھی جانی، نعت پاک پڑھی جانی، اور کافی ساری۔ اس دور وچ صرف یہ ایسا کہ شعر خوانی سی۔ زبردست۔ اچھا، ایک اور سوال آئی گیا، اس گلو گل نکلی۔ اساں پہلے تو ڈھولک تکنے ہونے ساں، لیکن میں ایک دو محفلاں ایسیاں تکیاں جس نے وچ ڈھول نا استعمال کیتا گیا۔ اس نے حوالے نال کیا رہنمائی دینا چاہسو، جیڑے ساڑے کوئی اس فیلڈ وچ تعلق رکھنے والے لوگ ہے کہ جیڑا ڈھول ہے اس نا استعمال ہونا چاہیے یا نہیں ہونا چاہیے؟ اس نے حوالے نال تساں کی دساں کہ ڈھول نا شعر خوانی وچ کوئی مقصد نہیں۔ لیکن تکیا گیا محفلاں۔ پر ہے۔ جی۔ پر وہ ایک تباہی نا ایک سبب ہے۔ جی۔ جیڑی شعر خوانی ہے، یا میں محفلاں سیاں۔ بڑیاں پرانیاں لوکاں بڑیاں محنتاں کیتیاں سیاں۔ جی۔ تے ادب نیاں محفلاں ہونیاں سیاں۔ اس نے ادب دسیا جانا سا، کلام پیش کیتیاں سی۔ ویسے تے شاعراں لوکاں کلام کوئی حساب نہیں لکھے ہون، پر گل کہ اس نا ایہہ سا کہ سٹیج آئی، سٹیجاں پر وی کلام پیش ہونے کی عوام تک پیغام پہنچن، جو کوئی شاعراں لکھے جو خیال ہے، اس نا ایہہ مقصد سا۔ پر جیڑا اے ساز نی گل ہے کہ ہن تکو کہ ساز جیڑا ڈھول نا کوئی تعلق نہیں۔ جی، جی۔ ڈھول نا شیروانی نا کوئی تعلق نہیں۔ اگر ڈھولک تک ہی محدود رہ، کیا سمجھو بہتر ہے؟ پر گل ایہہ کہ وقت نے لحاظ نال جے آئی گیا ڈھول تاں ہن او اس نے پر ختم ہونے تے مشکل ہی چانس ہے، ظاہر ہے ہن دن بدن نہیں، مطلب اگے جاسی۔ اگے ہی اصل وچ پر کئی اتھا واری وی کم رکی گیا، ہن رکی تک گیا۔ ایہہ وی ہن کئی بندے آئے، ہن کم لوکاں نال اساں وی تکیا، جی۔ پر ہر بندے نوں کوئی نہیں۔ پر لیکن ایہہ کہ تباہی نے ایک سبب آئی جیسے جیڑا فیلڈ ایک ہور چیز اساں تکی کہ جیڑا نوشاہی طرز سی، کچھ لوگ ایسے جیڑے اس نوشاہی طرز کی وی بدلنے پے۔ شاید تساں وی نوٹ کیتا ہوسی۔ اس نے حوالے نال کوئی پیغام دیسو سارے ناظرین کی، تکنے آلے ہیں۔ تساں کی دسیا نا کہ ہن او شیروانی نہیں نہ رہی کہ ہن چینجنگ آئی گئی نا۔ جی۔ ہر طرح طرح نی ہن کافی ساری چینجنگ ہوئی۔ اصل ایہہ ہے کہ ہر بندے نا نظریہ پیسہ آ۔ اس لے ایہہ لالچ کوئی نہیں سی اس دور وچ۔ اصل آخر اس لے لوگ فن نی خدمت کیتی جانی سی۔ فن نی خدمت کیتی جانی سی۔ عوام جیڑے شاعراں نے جیڑے کلام ہی او جیڑی ہے نا، پیغام جیڑے عوام تک پہنچائے جانے سی۔ پہنچائے جانے سی۔ بے لوث۔ جی۔ تے اس لے نہ ایہہ گڈیاں سیاں، نہ پیدل اچھنا جانا وی سا، تے دورا دورا اچھنے سی۔ تے ایہہ لالچ کوئی نہیں سی۔ ہن لالچ ہوئی گیا، دن دن زیادہ ہے۔ پیسہ وی حالے منہ آ، جی، پر ساری چیز ہوئی گئی۔ پر تے ہن لالچ وی زیادہ ہوئی گئی۔ فن کی جیڑا انہاں خراب کری اوڑیا، جس طرح پرانے لوکاں محنتاں کیتیاں سی۔ جی۔ تے انہاں دی قدر انہاں لوکاں ہن نہیں۔ جی ناظرین، تے ساڑے نال ماشاءاللہ بڑے خلوص آلے بھائی صاحب موجود سے، انہاں بڑا اخلاص نال ساڑے نال پیش آئے، انہاں اساں کی انٹرویو دتا، اس پہاڑی ثقافت، پوٹھواری ثقافت نے حوالے نال، جس کی میں دسیا کہ صرف پوٹھواری ثقافت ہی نہیں رہی ہے، کشمیر تک اور برطانیہ وچ بھی الحمدللہ اس اپنے قدم جمائی گھندے۔ تے اس تو بعد اساں کوئی اس نے پازیٹیو اور نیگیٹیو جیڑے پوائنٹس سے انہاں ساڑے نال شیئر کیتے۔ تے باقی ایہہ ہے کہ اس طریقے نی ویڈیو تکنے واسطے تساں اپنے میزبان نعمان شوکت نال بنے رہو۔ تے اساں انشاءاللہ ایک نویں ویڈیو نال ملساں۔ اللہ حافظ۔